جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ چیردستی ءَ اوست رویل بلوچ فنڈ ءِ کمک ءَ پادا چہ معذوریں مردماں ٹرائی سائیکل دیگ ءِ درگت ءَ مراگشے ماں سرکٹ ہاؤس تربت ءَ برجم دارگ بوت۔ رویل بلوچ بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار ءُ شاعر ءَ بانک مہلب نصیر ءِ چک رویل بلوچ معذورے ہم بوتگ۔ آ کووڈ 19 بزاں کرونا وائرس ءِ نادراہی ءِ سبب ءَ آ بیران بوتگ۔ اے مراگش ءَ ڈاکٹر، سیاسی ءُ چاگردی شخصیت، زالبول ہم ساڑی اتاں۔ مراگش ءَ چاگردی ءُ گہبودی گل اوست ءِ جہد ساڑاہگ ءُ ڈاکٹراں وتی تران ءِ تہا بریسٹ کینسر، معذوری ءَ ہوار جتا جتائیں نادراہیانی بابت ءَ مہلوک سرپدی دات۔ اے ساہت ءَ اوست ءِ باسک گلاب علی ءُ چاگردی راہشون بجار بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ہاں، یکے و شمئے واجہ، لک منت، شمئے ہزار مہربانی، شما باز نیکیں کارے کنگ ءَ۔ اور خاص صورت ءَ من سرپد باں کہ اے وقت ءَ و اے دمان ءَ کہ اوست ویلفیئر آرگنائزیشن یا اے گل کہ موجود ایں، اے یک مزنیں کارے کنگ ءَ۔ آئی وجہ ایش ایں کہ گل یا کہ اوست ویلفیئر آرگنائزیشن اے وقت ءَ گردہ ءِ بزاں گٹگانی کینسر ءِ او دل ءِ او ایدگہ کہ استیں نادراہیانی آماچیں نیزگاریں و پدمنتگیں ہرچی کہ نادراہ استاں، مریض استاں، آہانی واسطہ یک مزنیں امیتے، یک مزنیں واہگے کہ اے دمانا اوست آ کارا کنگا ایں۔ اوست روہیل بلوچ فنڈ چونا بنیادی صورتا بانک مہلب نصیر کہ بلوچی ءِ باز شریں نبشتہ کارے، لچہ کارے، شاعرے، ادیبے، اور ایشی ءَ چہ ابید کہ استیں یک مزنیں لینگوسٹے کہ آ بلوچی ءِ زبان ءِ سرا کار کنگا ایں، جہد کنگا ایں، اور آ وت یک شریں چاگردی جہدکارے، جہد کنوکے، کوشش کنوکے۔ چونکہ آئی یک گونڈوے بوتا، آئی نام روہیل بوتا، اور آ روہیل ءَ را اسپیشل چائلڈے بوتا۔ او ماتا گوں کہ استیں آ ہر وہدا گوں بوتا، گوں آئی ماتا آئی رودینگا، آئی کہ استیں نادراہی ءِ علاج و معالجہ ءِ واسطہ، آئی رکینگ ءِ واسطہ باز جہد کتا، بلے بدقسمتی ءَ چیزے ماہاں ساری تر کووڈ 19 ءِ وجہ چہ آ گونڈو کہ استیں ہمے نادراہی آماچ بی و چرے دنیا چہ روت ایں۔ و آئی مات و مردماں یا کہ آئی مات ءَ اے گپ مارتگا کہ چونکہ اے یک انچیں نادراہی ڈسیبل بوگ، معذور بوگ، تو آئی ءَ کہ استیں یک خاصیں فنڈے اعلان کتگا کہ ما ادا کم از کم ٹرائی سائیکلانی یا دستی سائیکلانا بیاریں، ہما گونڈوانا بدییں کہ آ اے وہدا معذوراں یا وتی پادانی سرا یا وتی دستانی سرا ترت نہ کناں، دیما شت نہ کناں، تو آہانی واسطہ کہ استیں مرچیگیں پروگرام ادا برجم بوتا یا دارگ بوتا۔ لنچ پیش ما وش نیوز ءِ دل ءِ جہلانکی ءَ منتواراں کہ وش نیوز خاص کر بلوچستان ءِ تہا ہر وڑیں جیڑہ و جنجال بہ باں، خاص کر تربت ءِ تہا انسداد منشیات بہ بی یا درپیش چیلنجز ہیلتھ ءِ حوالہ بہ باں یا کسیں ایجوکیشن ءِ حوالہ بہ باں، دگہ مختلفیں جیڑہ و جنجالاں وش نیوز خاص کر فرنٹ لائن ءَ موجود ایں، آ کوریج کنت ایں۔ جی سرفراز جان، مئے مستریں جیڑہ و جنجال ہمیش ایں کہ استیں ما معاشرہ ءِ تہا لہتیں انچیں جیڑہ آں، اگاں ما آناں بریک بینی ءَ بچاریں کہ آ بلائیں جیڑہ آں کہ استیں ما آہانا غور و فکر کنگا نہ ایں، چو کہ تھیلیسمیا ءِ آماچیں گونڈو بہ باں یا ڈسیبلز گونڈو بہ باں یا کہ استیں دگہ ہیلتھ ءَ چہ درپیش چیلنجز بہ باں۔ نوں مئے کرا مئے سوسائٹی توکا یک بلاہیں طبقہ استیں، آ ڈسیبلٹی ءِ شکار ایں۔ آہانی کرا چوشیں مستحقاں کہ آہانی کرا اے وڑیں فیسلٹیز نیست ایں کہ آ سوسائٹی ءِ توکا پارٹیسپیشنز کت بکناں، مطلب ونت کت بکناں یا کاروبار کت بکناں، پرچا کہ آ پاداں چہ معذوراں۔ نوں ڈنا درآیگ ءِ واسطہ یک ذرائع لوٹی کہ تو ڈنا در بیائے۔ نوں مرچیگیں مئے پروگرام ءِ مستریں مقصد ہمیش ایں کہ ما ہمے ڈسیبلز گونڈوانی واسطہ یک اوست ویلفیئر آرگنائزیشن ءِ پروگرامے آغاز کتا۔ آ ایش ایں کہ ما خاص کر فی الحال ڈسٹرکٹ تربت ءِ توکا ہمینچو ڈسیبلز گونڈو استاں کہ آہانا ما سائیکل پرووائیڈ بکنیں۔ نوں مرچی مئے اے ڈسٹریبیوشنز پروگرام ءِ مستریں مقصد ہمیش ایں کہ ما لس مہلوک ءَ اے آگاہ بکنیں کہ مئے سوسائٹی ءِ توکا مئے درمیان ءَ انچیں یک طبقہ موجود ایں کہ آ ہم کسے مئے حصہ ایں، بلے ما آہانا توجہ دیگا نہ آں۔ نوں آہانی دلبڈی ءِ واسطہ، آہانی موٹیویٹ کنگ ءِ واسطہ، آہانا دیما آرگی ایں۔ نوں دیما آرگ ءِ ہاترا اے قسم ءِ پروگرام کہ بنت ایں، اے قسم ءِ پروگراماں چہ ذریعہ ءَ کسے مئے مخلوق وتی ایشوزاں بھی سرپد بی اور معاشرہ ءِ توکا کنٹریبیوٹ ہم کنت ایں۔ مراگش ءَ اوست ءِ سروک وپا بلوچ ءَ اوست ءِ گوستگیں کارپدانی رپورٹے پیش کت ءُ نودربر ءُ مہلوک ءَ گوں دستبندی کت کہ اوست ءِ اے نیکیں جہد ءِ پڑ ءَ گوں اوست ءَ ہمراہداری بہ کن ات۔ اوست مشورتی کمیٹی ءِ باسک بلوچی زبان ءِ نامداریں شاعرہ ءُ ادیبہ بانک مھلب نصیر ءَ ویڈیو لنک ءَ چہ وتی ہیال ءُ لیکہ درشان کنان ءَ معذوری چکانی مات ءُ پتاں گوں دزبندی کت کہ وتی چکانی ہیالداری ءَ الم بہ کن ات ءُ آیاں وھد وھد ءِ سرا الم ڈاکٹراں پیش بدارے۔ آئی ءَ گوں ہستمندیں مردماں دزبندی کت کہ معذور، گریب ءُ بیوسانی ضرورتانی سرجم کنگ ءِ واستہ گوں اوست رویل بلوچ پنڈ ءِ کمک ءُ ہمراہداری بہ کن ات تاکہ اوست رویل بلوچ پنڈ گیش ءَ چہ گیش معذورانی کمک ءَ کت بہ کنت۔ گڈسرا 12 ٹرائی سائیکل اوست ءِ رضاکار ٹیم ءَ معذوری گونڈواں سوار کت ءُ دات انت۔ معذوری گونڈواں وشی پدر کت ءُ گل ءُ شادان بوت انت۔ سرپراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکن ات وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکن ات وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجن ات گھنٹی ءِ بٹن ءَ۔